السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به فاعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد
يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. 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 بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر، تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر، تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر، تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا واغفر الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف الإكرام متنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام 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 أمتنا على دين الإسلام. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. اصلح الله أمور المسلمين، صرف الله شر المؤمنين. اصلح الله أمور المسلمين، صرف الله شر المؤذين. اصلح الله أمور المسلمين، صرف الله شر المؤذين. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير.
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحمه يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحمه يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحمه استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا واعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم
شرفا وكرما ومجدا وعظما، ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين، وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة الروح جميع ساداتنا سبي أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين.
ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية، وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السجن منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السجن منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا.
സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الحمد لله ثم الحمد لله الحمد لله അല്ലാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിൽ നമുക്ക് ഇന്നും ഹദ്ദാദ് റാത്തീബ് ഓതാൻ കഴിഞ്ഞു. എല്ലാവരും അൽഹംദുലില്ലാഹ് 3 തവണ അൽഹംദുലില്ലാഹ് പറയും. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അതവുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ നിനക്ക് നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ, ഞങ്ങളുമായി ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹദറത്തിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് എത്തിക്കണേ റഹ്മാനേ. അവർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ, അവർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനേ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും അവർ നീ നൽകണേ റഹ്മാനേ. അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സലാം പറഞ്ഞ എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. നാട്ടിലായതുകൊണ്ട് സമയം ശരിയാവുന്നില്ല, അപ്പം നേരത്തെ ഇട്ടതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഈ സമയം ഇവിടുത്തെ നാട്ടിലെ ഇശാസ്കാരം കഴിഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് കൈവിടണമെന്ന് വിചാരിക്കുന്നുണ്ട്. എന്നാലും ഫുള്ള് ചൊല്ലാൻ കഴിയുക. മറ്റത് ഇവിടെ നമ്മളെ സൗദി UAE സമയം കണക്കാക്കിയത് അവിടെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂലാക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരു 11 തവണ വിശുദ്ധമായി രാവിലെ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു തവണ ചൊല്ലിയാൽ തന്നെ 6 ലക്ഷത്തോളം സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന് സമമാണെന്ന് മഹാന്മാരായ പഠിപ്പിച്ചത്. ഇൻഷാ അല്ലാഹ്
ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ 11 തവണ ചൊല്ലുക. എല്ലാവരും കഴിയുന്ന ആളുകൾക്കൊന്ന് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. കുറച്ച് ലീവ് ഇല്ലാത്തതുകൊണ്ട് തന്നെ ഉണ്ടോന്നൊക്കെ വിചാരിച്ചൊക്കെ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. അതുപോലെ ഒന്ന് സ്റ്റോറി വെക്കുക. ഷെയർ ബട്ടൺ അമർത്തി കഴിഞ്ഞാൽ ആഡ് സ്റ്റോറി എന്ന് കാണും. എല്ലാവരും കഴിയുന്ന ആൾക്കാരൊക്കെ ഒന്ന് എല്ലാവരും സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ 11 തവണ ചൊല്ലുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صلاة الفاتح ربنا ഞങ്ങൾ ചൊല്ലിയ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരെ അല്ലാഹ് മനസ്സിനകത്തുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ നാഥാ. അല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്.
ഓരോരുത്തരുടെ ഹൃദയത്തിലുള്ള വിഷമങ്ങള്, പ്രയാസങ്ങള്, ദുഃഖങ്ങള്, സങ്കടങ്ങള്, പ്രതിസന്ധികളെല്ലാം നീക്കി റാഹത്ത്, സന്തോഷം, സമാധാനം, ഐശ്വര്യം നൽകണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരുപാട് സഹോദരന്മാർ രോഗികളുണ്ട്, രോഗങ്ങൾ ശിഫയാകാൻ പറഞ്ഞവരുണ്ട്. രോഗവുമായി ബന്ധപ്പെട്ട് നാട്ടിലെത്തിയ സഹോദരിമാരടക്കമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലാൻ പോകുന്ന തിബ്ബ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് മജ്‌ലിസിൽ സ്ഥിരമായി പങ്കെടുക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, അസുഖം കാരണം നാട്ടിൽ വന്നവരുണ്ട്. അല്ലാഹ് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, തിബ്ബ് സ്വലാത്ത് ഞങ്ങൾ ചൊല്ലുന്നതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് 11 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് തിബ്ബ് സ്വലാത്ത് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ടൊന്ന് ചൊല്ലണം ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه حق قدره. وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. 10 اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم ഞങ്ങൾ ചൊല്ലിയ തിബ്ബ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ആരെല്ലാം രോഗികളുണ്ടോ അല്ലാഹുവേ സ്വലാത്തു തിബ്ബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നീ നൽകണേ റഹ്മാനേ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നീ നൽകണേ റഹ്മാനേ. എല്ലാവിധ മാറാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് എല്ലാവിധ വലിയ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹ്
സ്വലാത്തു തിബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ, കാബില് നൽകണേ റഹ്മാനെ, രോഗങ്ങളൊക്കെ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അപ്പൊ എങ്ങനെ ഓഫാക്കണമെന്ന് അറിയില്ല, എവിടെ തൊട്ട് എന്തോ വന്നു എന്തോന്ന് മനസ്സിലായില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും നാരിയത്ത് സ്വലാത്ത്, എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകളും ഒക്കെ ഒഴിവാക്കി കിട്ടാൻ വേണ്ടി എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ എല്ലാവരും നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലുക ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്തുകൾ മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ കണ്ണേറ് നാവേറ് സിഹ്റിനെ തൊട്ടൊക്കെ നീ കാവല് നൽകണേ റഹ്മാനേ, നീ കാവല് നൽകണേ റഹ്മാനേ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 11-10 തവണ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുക. സ്വർഗത്തിലൊരു വീടാണ്, സ്വർഗത്തിലൊരു കൊട്ടാരമാണ് കിട്ടുന്നത് ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരും ഒരു 10 തവണ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ചൊല്ലുക. അതോടൊപ്പം പരമാവധി ഒന്ന് ഷെയർ ചെയ്ത് കൊടുക്കുക. അല്ലാഹു നമ്മുടെ എല്ലാ പ്രവർത്തനങ്ങളും കബൂലാക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله
الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم إني സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ സ്വർഗ്ഗത്തിലാ വീട് റബ്ബേ നിങ്ങൾക്ക് അവിടുത്തെ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാവരും ഒരു തവണ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്തോടെ നമ്മുടെ ഈ ലോകവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിജയിപ്പിച്ചു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹുമ്മ أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك فأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت وأعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് പ്രയാസങ്ങള് പ്രതിസന്ധികളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ദുആഉൽ കർബ് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു തവണ എല്ലാവരും ചൊല്ലുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ ഹലീം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റബ്ബുൽ അർശിൽ അളീം.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم അല്ലാഹുവേ ദുആഉൽ ഖർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ശർറുകളെ തൊട്ട് റബ്ബേ നീ കാക്കണം റഹ്മാനേ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്നയിലേക്ക് കടക്കാണ്. ഓരോരുത്തരും അവരുടെ ആവശ്യങ്ങൾ മുറാദുകളൊക്കെ മനസ്സിലാക്കരുത്. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا مقيم يا مقدم يا الله يا مؤخر يا الله
يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير الله ഞങ്ങളീ ചൊല്ലിയ ഇസ്മാഉൽ ഹുസ്ന റബ്ബേ നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ് ഇസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലിയവർ എന്ത് നല്ല ഉദ്ദേശങ്ങളാണോ വെച്ചുകൊണ്ടാണോ ചൊല്ലിയത് റബ്ബേ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ വിഷമങ്ങൾ നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ് ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് 3 തവണ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലിക്കോളൂ അല്ലാഹു ഹാലിരി അല്ലാഹു നാളിരി അല്ലാഹു ഷാഹിദി അല്ലാഹു മാഇ അല്ലാഹു ഹാലിരി അല്ലാഹു നാളിരി അല്ലാഹു ഷാഹിദി അല്ലാഹു മാഇ അല്ലാഹു ഹാലിരി അല്ലാഹു നാളിരി അല്ലാഹു ഷാഹിദി അല്ലാഹു മാഇ അല്ലാഹു ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഓരോ പ്രവർത്തനങ്ങളും റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ ഓരോ സക്കൻഡുകൾ റബ്ബേ നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് 33 ഇസ്തിഗ്ഫാർ മറ്റൊരു 33 ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയും കഴിഞ്ഞ് ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനിപ്പിക്കാം أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم
അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ആയുസ്സിൽ വന്നുപോയ എല്ലാ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. തെറ്റുകളിൽ നിന്ന് വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ്. തിന്മകളെ തൊട്ട് ണേ റഹ്മാനെ. നന്മകൾ കൊള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം റബ്ബേ നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. യാ അല്ലാഹു യാ റഹ്മാനു യാ റഹീം. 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 يا الله يا رحمن يا رحيم. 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 الله الله സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. آمين برحمتك يا أرحم الراحمين. يا حي يا قيوم. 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 يا حي يا قيوم.
يا حي يا قيوم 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 الله നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് മുർദിയിലേക്ക് എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഹബീബായ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദ്ഹ് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും പറ്റുന്നവർക്ക് ചൊല്ലുക. എല്ലാത്തിനും കേട്ടി ഇൻഷാ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകൾ നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منجي الخلق من عدم ثم الصلاة على المختار بالقدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم. يا خير من يمم العفو ساحته سعيا وفوق بطون العينق الرسوم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ومن هو الآيات الكبرى لمعتبري ومن هو النعمة العظمى لمغتنمي. سريت من حرمي ليلا إلى حرمي كما سار البدر في داج من الظلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لا تدرك ولم وقدمتك جميع الأنبياء بها والرسل تقديما ما خدوم على خدمي وأنت تخترق سمع الطباق به في موكب كنت فيه صاحب العالم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم حتى إذا لم تدع شأوا لمستبيقي من الدنو ولا مرقى لمستنيمي خافضت كل مقام بالإضافة نوديت بالرفع مثل المفرد العالمي كيما تفوز بواصل أي مستتير عن العيون وسير أي مكتتم فحزت كل فخار غير مشتركين وجزت كل مقام غير مزدهم وجل مقدار ما وليت من رتبي وعز إدراك ما وليت من نعمي بشرى لنا معشر الإسلامي إن لنا من العناية ركنا غير منهدم لما دعا الله داعينا لطاعته بأكرم الرسل كنا أكرم الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. അള്ളാഹു നമ്മെ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സക്രിയ ദുആ ചെയ്ത് ഇൻഷാ അല്ലാഹ് പിരിയാം. അൽഹംദുലില്ലാ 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 റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദ്ദാദ് റതീബ് ഖസീദത്തുൽ ബുർദ മറ്റദ്കാറുകൾ ഖുർആനുകൾ അല്ലാഹ് ഞങ്ങളെ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും മതബുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക്
അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ മുത്തുമുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദര സഹോദരിമാരല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവരുണ്ട് അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും അവരിലേക്ക് റബ്ബിന്റെ എല്ലാ പ്രതിഫലം റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. പ്രതിഫലം നൽകണേ അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ഒരുമിച്ച് കൂട്ടുതരണേ നാഥാ. അല്ലാഹുവേ, അധികാരങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആഖിബത്തിൽ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഹൃദയത്തിൽ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. മരണം ഹൈറാകുന്ന സമയത്ത് അവസാനം ഒരുമത്ത് വന്നോ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തുൽ തൗഹീദ് പരിപൂർണമായി തെളിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് മതിക്കുന്ന മുത്തുമുഅ്മിനീങ്ങളും കൂട്ടത്തിലുള്ള ഞങ്ങൾ മുഴുവൻ ആളുകളും പേരിൽ കൊടുക്കണമല്ല. ഈ മനുഷ്യൻ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും പേരിൽ കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെ മനസ്സിനകത്തുള്ള എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളല്ല നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ. വിഷമങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണമല്ല. പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, പ്രതിസന്ധികളൊക്കെ നീ സന്തോഷം, സമാധാനം നൽകണമല്ല. ഹൃദയങ്ങൾ നന്നാക്കി തരണമല്ല. കുതിരില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഒഴിവില്ലാത്ത, ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി നീ മാറ്റിത്തരണമല്ല. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും ഹൈറ് ബർക്കത്ത് പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. മുറാദുകൾ ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളും എല്ലാവരും ആരോഗ്യ, ആഫിയത്ത്, ഇസ്സത്ത് നൽകുമാറാകട്ടെ. നമ്മുടെ ഈ ബന്ധങ്ങളും ഈ ഒരുമിച്ച് കൂടിയ അധികാരങ്ങൾ ചൊല്ലാൻ വേണ്ടി, വെറുതെ ചൊല്ലാൻ വേണ്ടി, ഹദ്ദാറ് ചൊല്ലാൻ വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടി ഇതുപോലെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ നമ്മൾ എല്ലാവരും ഒരുമിച്ച് കൂടി തരുമാറാകട്ടെ. നാട്ടിലെ രാജാവ് ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഇലിയാസ്, അതുപോലെ തന്നെ സൈലന്റ്, അനീസ്, ഹനു, തപ്പു, ഹവാസിന്, ഷാഹിദ, AC, മലപ്പുറം സുൽത്താന്, അങ്ങനെ നിലാവ്, അങ്ങനെ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്ത് പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. സുബ്ഹാനക്കല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അത്തൂബു ഇലൈക്. മഴ അത്യാവശ്യമുള്ളതുകൊണ്ട് ഞാൻ സൗണ്ടൊക്കെ പോകുന്നുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എന്തായാലും നാളെ ഇതേ സമയം ഇൻഷാ അല്ലാഹ് നോക്കട്ടെ. നാട്ടിലാകുമ്പോൾ വിചാരിച്ചതുപോലെ നടക്കരുത്. ഒന്നാമത് പണിക്കാരൊക്കെ ഉള്ളതുകൊണ്ട് അങ്ങോട്ടൊക്കെ ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പം എല്ലാം ദ്വായിൽ ഉൾപ്പെടുത്തുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെല്ലാം ദുആ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഉസ്സീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.